چوان ٿو مان گهڻي برداشت ڪئي آ. ها بابا مان گهڻي. بابا منهنجي ڳالهه سمجهه تون، تون ڪهاڙي کڻي پڄ. ڀيڻا روز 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 اسان ذليل ٿي ويا آهيون. ها. ڇڏيس بابس ڇڏيس ڀاء. بابا تون ٻه منٽ چپ ڪري بيهه اسان جو پنهنجو ذاتي مسئلو آ گهر جو مسئلو آ تنهنجو ڪو به ڪم ناهي تون ڪهاڙي کڻي پڄين ڇو نٿو. جيڪو ٿيڻو هو ٿيو ڇڏيوس ڀاء ڏيوس بابا. اڙي پيٽي به پئي ٿي. ها. نه چيس ادا هيڏي ابا. بابا خدا ڪمل يار ٻه منٽ صبر. ڪهاڙي نه چيس. ڪهاڙي کان سواء مسئلو حل ٿيندو ئي نه نه. بابا هيڏي تڪ مان به هٿ ٿو ٻڌان هي منهنجو ٽوال پٽڪو ڌيء کي ڳوٺ جا هون ٻيلي خدا کي من ڇڏ ڪهاڙي کي. ڇڏڻو ناهي روز جو مسئلو آ روز مان ذليل ۽ خوار ٿيان ٿو هلو ها اها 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 ڳاڙهي ڳاڙهي. اڄوڪو ڏينهن منهنجي ڪري هيڏي تڪ. بابا تون ته چپ توکي ناهي هاڻي تون نڪري آ هيڏي ٻيو هڪڙو لوسي لڳي ويو آ ها. اڙي بابا هيڏي ڪم وڌي ويندو هرو ڀرو نه ڪيو. تون ڇڏ ڇورن کي تون ڪهاڙي کڻي پڄ جلدي پڄ. هيڏي مان هيڏي پٽڪو ٿو ميڙ ڪيان هيڏي تکي ٽوال ٿو پيرن تي رکان مان هيڏي ڏسو ته هيڏي او با اڄوڪو ڏينهن ڇڏيس اڄوڪو ڏينهن ڇڏ بس خدا هيڏي. بابا تون ته مٿو نه کڻ نه منهنجو. اڄوڪو ڏينهن برداشت ڪر بس. بابا ٻه منٽ ڇڏ ڪنهن جو ڪو سيريس مسئلو آ ڪنهن جو ڇا آهي. مان ته چوانء ٿو هيڏي ڏسو. تون ڇا اسان جو چاچو آ پيء آ ڏاڏو آ. ڳوٺ جا آهون يار ڳوٺ جا. ناهي توهان سان ڀت برادري ختم آ بس. يار ٿيندو رهندو آ ته هاڻي اسان توهان کي نه سمجهائينداسين ته ڪير سمجهائيندو اسان نه روڪينداسين ته ڪير نه ڀلا هاڻي هيڏي تڪ هي منهنجي پٽڪي کي ڏس يار، هي مان پيرن تي رکانء ٿو، جيڪو ٿيڻو هو ٿي ويو، اڄوڪو ڏينهن برداشت ڪر، ڪر، جڏهن ايترو ٽيم ڪئي هجي، اڄوڪو ڏينهن برداشت ڇو نه ٿو ڪرين، نه ڪر، ڪنهن کي چئي ٿي ڪهاڙي نه ڪريس، ڪهاڙي نه گهرائي. تنهنجو مسئلو ڇا آهي؟ مان ته چوان ٿو نه ڪر، الله بس هيڏي مان هٿ ٿو ٻڌائي، ڇڏ بابا. بابا ڪجهه به ناهي، مسئلو ٻيو آهي، تون نٿو سمجهين، تون گهڻيون ميڙيون نه ڪر. اڙي بابا هيڏي تڪ ته جيڪو ڇوڪري کي چئي ٿي ته ڪهاڙي کڻي آ، مان جو هان ٿو پتڪي، هاڻي بابا هوڏهون مري به ويل، جو توڏهون مري به ويل، پر هاڻي ڳالهه اها مون کي سمجهه آئي ته ڌڪ حياء ڪنهن ٿي، جهيڙو ٿيو ڪنهن سان ٿي ته مان وري انهن ڏي لڙي وڃان، توڏي لڙي اچان، ٻنهين کي ملايان، مان ميڙا کڻندم، ٺاهيندم، چوندا آهن ته ڳوٺ ۾ معنيٰ هڪ چڱي ماڻهو جو ڪم آ ٻن کي ٺاهڻ، اسان انهي ڪم جي ڪري لڳا پيا آهيون، مان تڏهن ٿو پٽڪا رکانء، ڪهاڙي جي لاء نه ڪر ڇوڪري کي، هي لٺ به باهه ڏي اڇلي ٿي ڀلو ڪيو ٿي، بابا قرآن شيطاني مان ڪم وڌي ويندو آ، ڇڏيوس باهه ڏيوس. صفا بيوقلو آن. ڇا جا ماڻهو، ڇا جا خون، ڇا جون ڪهاڙيون، ڪنهن کي ڌڪ چريو ٿي ويو آ ڇا؟ پٽ ڏي فون ڪئي آ، ڪهاڙي کڻي آ ته هي لاما وڍي لوڙهو ڏيو، روز چور اچن ٿا تنگ ٿي ويا آهيون، وري اسان خون ڪنداسين، خونن جو مسئلو ٿورئي آ. پٽ ڏي فون ڪئي ٿي ته ڪهاڙي کڻي آ، هي لاما مشي لوڙهو هڻندين. لوڙهو هڻندم، چوراڪاري لڳي پئي آ، روز چور اچن ٿا، روز چور اچن ٿا، لوڙهو مضبوط هوندو ته چور نه ايندا نه، وري چئي خون ڪنهن کان ڪيان ٿي، ڌڪ ڪنهن کي هنيان ٿي، اسان جو ڌوپڙو ڪنهن کي ڌڪ هڻڻ جهڙو آهي؟ مار پوي خدا جي هانء ڪڍي ڇڏي. مان اتي ويٺو هوم پنهنجي خيال ۾، ائين توکي ڏسي ڪري منهنجو هانء ڪري پيو. مان چيو اڄ الائي ڇا ٿيندو. ههڙي لٺ اٿس پاڻ کان وڏي هٿ ۾، هيڏيون مڇان ائين صفا ڦڙڪن پيون تنهنجون، چهرو تنهنجو ڳاڙهو لال لڳو پيو هو. هتي وري ڇوڪري کي معنيٰ ايڏي هن سان ڌمڪي سان چئي ته جلدي ڪهاڙي کڻي پڄ. مان چيو. هو نه پيو اچي نه، اهو چئي پيو شام جو حالي مينهن سان آهيان مان. مان چيو اڄ ٻه ٽي مڙس ليٽ به ها پر الله پناهه ڏي ايتري ۾. جان ڇڏ ته هاڻي هي باقي هي ٽار صحيح آهي. ڇڏ يار خدا کي مڃ ڇڏ هان ڪڍي منهنجو مان کي صفا هاڻي ڇا ڪري ڇڏيو ٿي هاڻي مان توکي صلاح ڏيان ته هي ڊار صحيح ائين نه ڪم ٿا ڪيو ڪجهه آرام سان ماڻهو ايندو آ. بابا هاڻي تون ڳالهه کي سمجهي وئين سياڻو ماڻهو آهين هل هاڻي هل هل. چريا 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 خبر ئي نه اٿم. اهڙو ايڪشن سان نه گهمو نه ڪڏهن مک ماري ٿي. اهڙي مڇا رکي ڪري روب سان گهمو ٿا ٻئي ڄڻي کي ته الائي ڇا ٿيندو. بادشاهه خدا جا ماڻهو ٿورو آرام سان اچي آرام سان ڪم ڪري. ڊنگرن جو مسئلو هو ئي مانجي گهر ڏي الاهي پيا ها چيان مان ٽريڪٽر تون ڀري ڏيان. سکي آ تو واري زال ڇيڻا نه ڏيندي آ رات جو وري ڊنگر ڏي آ. ڇيندو رهندو آ ٻاڙو آ ڇو ڀلا. ٻاڙو آ. ڇوڪري کي ڪهاڙي جي نه ڪري ڇڏ ها. اڙي ڪٽيندم نه. ها هن کي ڪڍيندين نه. ها بس اهو پوء صحيح آ باقي هيڏي بڇري بڇري نه ڪجانء ڪنهن سان. بابا ناهي ڪنهن سان بڇري ناهي منهنجو ڀاء آ تون الله خوش ڪندي اچ توکي ڇڏي اچان هلي آ. ها چڱو ٿيو ڀاء جهيڙو خراب آ الله خير ڪندو چور ڏاڍا. او کيرا اڙي ڇرڪ ڇو ٿو ڀرين. الائي مان جو ڪتو اچي. نه نه هاڻي ڀائو وارن کي ٿورو وات پارت ڪر مان هن جي ڪري آيو آهيان ميان جي ڳوٺ کان. ڪهڙا ڀائو وارا جيڪي وڙهيا ٽروني. نه ڙي هي هي جيڪي اوهي اوهي جيڪي وڊيو ڏسن ٿا هنن کي چئو. اڇا ڪيمرا لڳل آ ڇا. ماما خوش آ؟ ڇا چوان وا توکي کير ڏين؟ ٺاهيو نه پيج اهو ها کير نه. اڙي ها السلام عليڪم دوستو مان توهان جو ماسات کير ٻوڙو هي منهنجو دوست شبير انڍڻ هن جو فيس بڪ پيج آ شبير انڍڻ جي نالي سان ان کي لائڪ ڪيو فالو ڪيو وي آء پي ليڊا ويڊيا ٺاهي ورتو بوٿ ڏسو گهڙيال جيڏو اٿس ويڊيا وري ائين ٽرين جيڏا اٿس. يوٽيوب تي به شبير انڍڻ آفيشل لکيل اٿو پيج تي به شبير انڍڻ آفيشل لکيل اٿو. نه نه يوٽيوب کي نه چيس ان جا پئسا لڳندئي چئو هڪڙو ڪم چيومان نه هر هر هنن کي چوان ڇا نوڪر آهن يا. پاڻ سمجهي ويا هوندا مهرباني. هل بابا توهان جو پيڪيج ته هونئن ئي آهي پيج کي به فالو ڪيوس يوٽيوب کي به سبسڪرائب ڪيوس ٽڪ ٽاڪ کي به لائڪ ڪيوس ۽ هن جي ٻوٿ کي ڏسي ڇڏيو. مان هلان هاڻي. نه ويهه.